صراط المستقيم، حضرت مولانا امتیاز ملنگ صاحب. شریف شوق باندې اللهم صل على سيدنا محمد وعلى اله وترته بعدد كل ما علم لك، اللهم صل على سيدنا محمد وعلى اله وترته بعدد كل ما علم لك، صل على يا رتا پس دیر جڑلی ما پزڑگی دی غش دیر خوڑلی مانو یوزن یما چی منا کی دی جاڑ ما جهان کی دا سڈر لدلی ما خام خواب می دیار مخلا بوزی حس دا رنگی پیرانی ولی مانو مخ دیار دبل مخ نشتا پا جهان کی دنیا مخونا ڈر قتلی ما کاوی سال می دا جانان خود پا نصیب کرو سرو مال دی پا یوزل شندلی مانو دیر خد چی جڑا می پا نصیب شوا عاشقانو پوری ڈیر خندلی ما ڈیر خد چی جڑا میں پا نصیب شوا عاشقانو پوری ڈیر خندلی ما نو غنی گل دا خود پا فضل گلان غواڑی گن دل تدی ازغی کرلی ما غنی گل دا خود پا فضل گلان غواڑی گن دل تدی ازغی کرلی ما زپ جانان بندی جوندے اما پا جان یما زپ جانان بندی جوندے اما پا جان یما تیر بلد وارو کون شم خل جانان یما زپ جانان بندی جوندی اما پا جان یما پا عشق ستا مشا نصیب لکا بلال دا غنا پا عشق ستا مشا نصیب لکا بلال دا غنا چھپا اہدا اہد نارو سڑے ستو مان یما تیر بلد وارو کون شم خل جانان یما زپ جانان بندی جوندی یما پا جان یما دا درد سر نبناری کرم دا منصور پشانی دا درد سر نبناری کرم دا منصور پشانی
زبد لون کی دخل دار پدو جہان نیما تیر بلد والو کون شم خل جانا نیما زب جانان بند جوندی اما پجان نیما ما محمد آمین بخبل جانان ایمان روڑلی ما محمد آمین بخبل جانان ایمان روڑلی ستیری دن کی بحث شاہ ندا ایمان نیما تیر بلد وارو کون شم خل جانان نیما زپ جانان بند جوندی یما پ جان نیما کھل میدان کی رسط کی گچی ایمان لری سوک کھلا پ مال سر یری گچی ایمان لری سوک داد غیرت وینا سکن کڑی بے غیرت لرا فدی وینا ہغا پوہی گچی ایمان لری سوک دشمن دا دن لرا ورزی لکس مری پا میدان تیغو تو فنگنان ستنی گچی ایمان لری سوک اے محمد آمین پننگ دا دن کپن پسر تڑ لے ورسر حغار وانی گچی ایمان لری سوک محمد آمین پننگ دا دن کپن پسر تڑ لے ورسر حغار وانی گچی ایمان لری سوک پا مذہب زہان پیم پا سلوک نقش بندیم عقیدہ ما توری دیم پا مسلک زدیو بندیم چی دا ٹولک مرا جمع طریقہ محمدیم چی دا ٹولک مرا جمع طریقہ محمدیم آم پیم پا سلوک نقش بندیم عقیدہ ما توری دیم پا مسلک زدیو بندیم چی دا ٹولک مرا جمع طریقہ محمدیم چی دا ٹولک مرا جمع طریقہ محمدیم آم مدیم آم خوخم دا چی دا ٹول پر مرا جمع طریقہ محمدیم دا برا سر پشری کوئے پا مذہب زہان پیم پا سلوک نقش بندیم عقیدہ ما توری دیم پا مسلک زدیو بندیم چی دا ٹولک مرا جمع طریقہ محمدیم چی دا ٹولک مرا جمع پشوق سر ہوا ہے چھ دا ٹولکڑ مرا جمع طریقہ محمدیم پا مذہب زہان پیم پا سلوک نقش بندیم عقیدہ ما توری دیم پا مسلک زدیو بندیم چھ دا ٹولکڑ مرا جمع طریقہ محمدیم چھ دا ٹولکڑ مرا جمع طریقہ محمدیم رد پا قادیانانو پیغمبر میں محمد دے ہم محمود ہم محمد دے ہم نبی دے ہم رسول دے ہم بندہ دا پاک سومد دے پیغمبر میں محمد دے ہم محمود ہم محمد دے ہم نبی دے ہم رسول دے ہم بندہ دا پاک سومد دے
رب العزة دير جراندي بنا موسي قربانيم رب العزة دير جراندي بنا موسي قربانيم بمذهب زهان بيم بسلوك نقش بنديم عقيدة ما توريديم بمسلك زديو بنديم چدا تولق لمارا جما طريقة محمديم چدا تولق لمارا جما طريقة محمديم شان صحابہ دیتو تصورو کے اصحابانی ٹول گلان دی وڑا ستوری دا اسمان دی سبحان اللہ اصحابانی ٹول گلان دی وڑا ستوری دا اسمان دی یو تر بلا زیا زلی گی ٹول قوی مردی میدان دی اصحابانی ٹول گلان دی وڑا ستوری دا اسمان دی یو تر بلا زیا زلی گی ٹول قوی مردی میدان دی تابی دارز دا صدیق عمر سبانو دا علیم تابی دارز دا صدیق عمر سبانو دا علیم پا مذہب زہان پیم پا سلوک نقش بندیم عقید ما توری دیم پا مسلم لگز دیو بندیم چیدا ٹولکڑ مارا جما طریقہ محمدیم چیدا ٹولکڑ مارا جما طریقہ محمدیم تصوف و طریقت ہم شریعت و حقیقت آئے دخپل او پی جندنا دخپل نفس دا او دخپل رب معرفتا تصوف و طریقتا هم شریعت و حقیقتا دخپل پی جندنا دخپل نفس دا او دخپل رب معرفتا دخوا جا بہاو دن سے پا انوار نورانیم دخوا جا بہاو دن سے پا انوار نورانیم پا مذہب زہان پیم پا سلوک نقش بندیم عقید ما توری دیم بمسلک زدیو بندیم چیدا ٹولکڑ مارا جما طریقہ محمدیم چیدا ٹولکڑ مارا جما طریقہ محمدیم ہر مرکز دندیر سرگندے دن عمان صاحب پرمان قبل و ما بہر آن مذاہب اربع دی دہر یو نشم قربان دن عمان صاحب فرمان قبل و ما بہر آن مذاہب اربع دی دہر یو نشم قربان مقلد محاصر وانز پا مذہب نومانیم مقلد محاصر وانز پا مذہب نومانیم پا مذہب زخان پیم پا سلوک نقش بندیم عقید ما توری دیم پا مسلک زدیو بندیم چیدا ٹولکڑ مارا جما طریقہ محمدیم چیدا ٹولکڑ مارا جما طریقہ محمدیم ہر مرکز دا دل سرگندے یو مرکز پکی بلندے یو واسطی پور تکی گی سر بکا پو سر بلندے ہر مرکز دا دل سرگندے یو مرکز پکی بلندے یو واسطی پور تکی گی سر بکا پو سر بلندے پیروکاری دبانی حضرت قاسم نانا تویم پیروکاری دبانی حضرت قاسم نانا تویم پا مذہب زہان پیم پا سلوک نقش بندیم عقید ما توری دیم پا مسلک زدیو بندیم چیدا ٹولکڑ مارا جما طریقہ محمدیم چیدا ٹولکڑ مارا جما طریقہ محمدیم مرکز نائے آباد کرل مسجد نائے آباد کرل مدرسی دا دین اسلام ہم حقہ نائے آباد کرل
مركزنا يا آباد كلل مسجدنا يا آباد كلل مدرسة دين الإسلام هم حنقهنا يا آباد كلل سياسة بصيرة واندا حسين أحمد مدنيم سياسة بصيرة واندا حسين أحمد مدنيم بمذهب زهان بيم باسلوك نقش بنديم عقيدة ما توريديم بمسلك زديو بنديم چدا طولكلو مرا جماعة طريقة محمديم چدا طولكلو مرا جماعة طريقة محمديم خليفة امتياز ملنگ اشعر لكم عجب رنگ دا مفتي گوهار علي سيب فدعا بنديم رنگا خليفة امتياز ملنگ اشعر لكم عجب رنگ دا مفتي گوهار علي سيب فدعا بنديم رنگا مشربن زفريديو فردوسيو گوهريم مشربن زفريديو فردوسيو گوهريم بمذهب زخان بيم باسلوك نقش بنديم عقيدة ما توريديم بمسلق زديو بنديم چدار طول قلبارا جماع طريقة محمديم